الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا ملء السماوات وملء الأرض وملء ما بينهما نحمده ونستعينه ونستغفره ونتوب إليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وصفيه من خلقه وخليله فصلاة ربي وتسليماته عليه وعلى آله وصحبه ومن سار على نهجه واتبع هداه إلى يوم الدين أما بعد خبركم أحوات السلام عليكم ورحمة الله وبركاته لوم إن شاء الله تعالى سورة الحجرات كنجمرنا حداث سورة حزنا لنا مالتي فإن شاء الله تعالى كم تلمد نزا سورة زي كنقرئنا مجمريا بدهري إن شاء الله تعالى أفتي سفيح تنتنا نأتو أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم إن الذين ينادونك من وراء الحجرات أكثرهم لا يعقلون ولو أنهم صبروا حتى تخرج إليهم لكان خيرا لهم والله غفور رحيم يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين واعلموا أن فيكم رسول الله لو يطيعكم في كثير من الأمر لعنتم ولكن الله حبب إليكم
حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون فضلا من الله ونعمة والله عليم حكيم إن شاء الله تعالى إذن زقرأناين آياتات لومي كنفسرن كنتنتنن ኢና الله سبحانه وتعالى بدقفن حجزن كأمسانا خون دعانا نطرعنا ناب قويتنا الله سبحانه وتعالى نما حلالف سورة الحجرات سورة مدنية سورة الحجرات ذا سورة زئة أب مدينة زوردت دحري نبينا محمد صلى الله عليه وسلم كاب مكة لمدينة مخادم زوردت مالتي أب مدينة وردة ذا سورة زئة عسرت شمونت آياتات زحازلت كون كلا كنت تحس أنت دارئنايو أقداس زخوني بزح نقرات ناي سنة سرعات ناي سنة مقبار ود سب سأل الله سبحانه وتعالى انت عينت أدب نبينا محمد صلى الله عليه وسلم انت عينت أدب قبر كم زلوه مس نفسه مستي محبر سبو مس سبات لبو كسعكن دي كسريو خم زلوه الله سبحانه وتعالى قلت خلتي ناي إذا سورة زئة ناي أدب تمهر ناي سنة سرعات تربية ململا نتي إسلاماዊ ማሕበር ዝነበረ ንጹህ ማሕበር ንኽትገብሮ الله سبحانه وتعالى በዛ ኣያ እዚኣ ነቶም ሙእሚኒን ያ أيها الذين آمنوا እናበለ በቲ ጥዑም ፃውዒት እናፀወዐ الله سبحانه وتعالى ሓበሬታን መብርህትን ይህቦም ነይሩ ማለት እዩ فالله سبحانه وتعالى መጀመርያታ ሱራ ክትጀምር ከላ እቲ أدب قدم الله سبحانه وتعالى لا قدم نبينا محمد صلى الله عليه وسلم خون زلو يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله زيادة قدمت أدب مالتي تمتأتيرك تريلك الله سبحانه وتعالى نبينا محمد صلى الله عليه وسلم نتيرك حدش مئزازان دين كم زخونا لو كم زخونا يبلون لك رئيتو ክትህብ ማለት እዩ الله سبحانه وتعالى ዘይበሎን ነቢ صلى الله عليه وسلم ዘይሓበርዎን ከለዉ ንስኻ ሕጂ ኣብቲ ዲን ናህካ ቅድሚ አላህን ቅድሚ ነቢና محمد صلى الله عليه وسلم ናትካ ርእቶን ናትካ ኣገባብን ከምዝን ክኸውን ኣለዎ እዝን ክግበር ኣለዎ ኢልካ ክትሓልፍ የብልካ ማለት እዩ ስለዚ ተቀዳምነት ንመን ክኸውን ኣለዎ ትእዛዝ الله سبحانه وتعالى ክትገድፈለካ ትእዛዝ ነቢ محمد صلى الله عليه وسلم ንሶም እዮም ነቲ ዲን ዘብርሁልካን ዘርእዩኻን ንዕኡ ከመይ ጌርካ ከም ትኽተሎ ዘርእዩኻ ማለት እዩ ስለዚ ተኸታሊ ክትከውን ኣለካ ዳ እምበር ባዕልኻ መሃዚ ክትከውን የብልካን እዩ ዝብለካ ዘሎ ብድሕሪኡ እውን الله سبحانه وتعالى يا أيها الذين آمنوا ኢሉ ነቶም إن جاءكم فاسق بنبأ فتبينوا እዚ እውን እቲ ሓደ ኣደብ የርእየካ ኣሎ ማለት እዩ ስቑኢልካ ሰሚዐ ኢልካ ወሬ ረኺበ ኢልካ سؤالك أمن يبلكان تحزو مصي من كم مخانو ከተረጋገጽ ኣለካ ምክንያቱ ዝኾነ ይኹን ስጉምቲ ትወስዶ ኣብ ሓቂ ዝተመርኮሰ ክኸውን ከም ዘለዎ የርእየካ ኣሎ ማለት እዩ ኣብ ርእሲኡ እውን ብድሕሪኡ الله سبحانه وتعالى ነቲ ኣብቲ ማሕበረሰብ ናይ እስልምና ወንታዊ ግደ ክህልወካ ከም ዘለዎ وإن طائفتان من المؤمنين اقتتلوا እንዛ ክትገብር እዩ ዘለካ ስቑልካ ክትርኢ የብልካን እንታይ ደኣ እውንታዊ ዝኾነ ግደ ክህልወካ ኣለዎ فأصلሑ بينهما ተተዓረቕ ተቀራርብ ኣለካ لأنه الله سبحانه وتعالى ካብ ድሕሪኣ إنما المؤمنون إخوة ኣሕዋት ስለ ዝኾኑ እስኻ ክትመዕራርዮም ኣለካ ክትተዓረቕ ኣለካ ማለት እዩ ብዝከኣለካ ኣብ መጨረሻ ከዓ ነቲ ተጋጊኻ ትብሎ ነቲ ቁኑዕ ዝኾነ ከዓ ቁኑዕ ኣለካ ኢልካ እውን ትሕግዞ ማለት እዩ ስለዚ انصر أخاك ظالما أو مظلوما كبل خلو النبي صلى الله عليه وسلم تزعمص جيغا تعمص الله خاطبلو نتي عمص كا تحجزو مالتيو ازي تي طبايات خو زلو تي ادب كميغير كان ازي نايتي محبر اسلمنا خميغير خو غعاس كم زلو زر اكامالتيو انت عينت
ግደ ክህልወካ ከለዎ ኣብዚ ግደ ክህልወካ ከም ዘለዎ الله سبحانه وتعالى ኣብዚ ኣያታት እዚ ይገልጸልካ ኣሎ ማለት እዩ ኣብ ርእሲኡ እውን ወዲ ሰብ እቲ ልቡ ንሕዋቱን ነቶም ከምኡ ዝኣመሰሉ ሳምሲ ንጹህን ጽሩይ ክኸውን ኣለዎ يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم ነቶም ሕዋትካ ነቶም እስላም ከተናሹ የብልካን ከተናእስ እውን የብልካን ኣብ ርእሲኡ እውን ولا يغتب بعضكم بعضا ሕሜታ ይኹን ሕማቕ ኣዘኻኽራ እውን ክዝክሮም የብልካን ናይ ጀሳሳ ወይ ከዓ ናይ ስለያ ስራሕ እውን ኣብ ማእከሎም ክሰርሕ የብልካን ተሓቢእካ ከም ተረኺቡ እንታይ ገብር ኣሎ እክልልካ ተሓቢእካ ክትሪኦ ምስጢራት ናቱ ንኽትፈልጥ እዚ ነገራት እዚ ኩሉ ጌጋ ከም ምዃኑ እጅተኒቡ ያ أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن ስቑኢልካ ከዓ ዘይገበሮ ሰብ ዘይሓሰቦ እዚ እኮ እዚ ከም ዝገብር ዘሎ ከምዝን ከምዝን ስለ ዝገበረ እዩ ዝን ስለ ዝሓሰበ እዩ እዚ እኮ እዩ ነይሩ ድልየቱ ኢልካ ባዕልኻ ጸሊም ሓሳብ ክትሓስብ የብልካን እንታይ ደኣ እቲ ነገር ርኡይ እንተ ደኣ ኮይኑ ሓቂ እንተ ደኣ ረኺብካሉ እዚ ካልእ ጉዳይ ላኪን ስቑኢልካ ኣብ ጥርጠራ ተመርኪዝካ ይኸውን እዩ እባ ከም ዝባእ እዩ እናበልካ ሕማቕ ኣረኣያን ሕማቕ ኣጠማምታን ክህልወካ የብሉን እንታይ ደኣ ኩሉ ግዜ ልብኻ ጽሩይ ክኸውን ኣለዎን ምስቶም ኣሕዋትካ እንተ ደኣ ወላ እውን ተጋጊር ኢኻዮ እንተ ደኣ ከተዕርዮ ኽእልካ ጌጋ ኣለኻ ኢልካ እውን መፂካ ከተዕርዮ ይግባአካ ላኪን ስቑኢልካ ሓንቲ ኸይረእኻ ከለኻ ጥራይ ብባሃል ተባሂሉ ወይ ከዓ ይኸውን እዩ እናበልካ ባዕልኻ ظን ኣብ ጥርጠራ ስቑኢልካ ይኸውን ኢልካ ኣብኡ ተመርኪዝካስ ሕማቕ እምነት ወይ ከዓ ሕማቕ ኣረኣያ ነቶም ኣሕዋትካ ክትርኢ የብልካን ኣብ መጨረሻ الله سبحانه وتعالى እውን ኣብዚ ኣያታት እዚ ኩላህና ደቂ ኣዳም ከም ምዃንና الله سبحانه وتعالى ክኽልቀና ከሎ ካብ ኣዳምን ሓዋእን ካብ ኣዳምን ሄዋንን ይኸሊቁና ማለት እዩ يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى كل ወዲ ሰብ ኣስላማይ ይኹን ዘእስላማይ ኩሉ ካብ ምንታይ ተኸሊቁ ካብ ሓደ ኣቦን ካብ ሓንቲ ኣደን ካብ ሓደ ተባዕታይን ካብ ሓንቲ ጓል ኣንስተይትን ተኸሊቁ ማለት እዩ والله سبحانه وتعالى ተፈላለና ዓሌት ተፈላለና ማይ ቤት ተፈላለኻ ቋንቋ ትዛረብ ገይሩካ ማለት እዩ እዚ ገይሩካ ከምዚ ገይሩ ፈላልዩካ ዘሎ الله سبحانه وتعالى ናይ ብልፀት ዘርኢ ይኮነን ጻዕዳ ክበልፅ ወይ ከዓ ጸሊም በሊፁ ማለት ኣይኮነን ዓረብ በሊፁ ወይ ከዓ ኣፍሪቃዊ በሊፁ ማለት ኣይኮነን እንታይ ደኣ الله سبحانه وتعالى እዚ ንኽትላለዩ ንኽትፋለጡ እቲ መን ከም ምዃኑ ወዲ መን ከም ምዃኑ ንኽፍለጥ ኢዳ እምበር ንኻልእ ኣይኮነን لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم መጨረሻቲ الله سبحانه وتعالى እቲ ብሉፅ ዝኾነ ኣብ ቅድሚ الله سبحانه وتعالى መን እዩ እቲ በዓል ተقوى ትፈራህ ረቢ ዝኾነ መገዲ الله سبحانه وتعالى ዝኽተል ጥራይ እዩ ስለዚ እቲ ዝፈላለ ቀንዲ ፍልሊካ እንታይ እዩ እቲ ኢማን ማለት እዩ በዓል ኢማን እንተ ደኣ ኮይንካ ኢማንካ ተሪር እንተ ደኣ ኮይኑ እስኻ ክቡር ትበሃል ኢማን ዘይብሉ ሰብ ከዓ እሱ እዩ ሕስረተኛን ውርደተኛን ወላ ገንዘብ ይሃልዎ ወላ እውን ካብ ዓባይ ቀቢላ ይኹን ካብ ዓቢ ዓሌት ካብ ዓቢ ሃገር እውን ይኹን ሓያል ሃገር ይኹን እዚ ኣብ ቅድሚ الله سبحانه وتعالى ፈፂሙ ኣብ ቁፅሪ ኣይኣቱን እዩ እቲ ቁፅሪ ዝኣቱ እንታይ እዩ እቲ ኢማን እቲ ብالله سبحانه وتعالى ምእማንካን ንالله سبحانه وتعالى ዝኣዘዞ ብምፍጻምካን ይኸውን ማለት እዩ ላኪን እዚ ኢማን ክበሃል እንከሎ ኣይናይ ኢማን እዩ ኣሚና ዝብሉ ሰባት ብዙሓት እዮም ቃለት الأعراب آمنا ከምኡ እናበለት ኣሚና እናበለት እውን እዞም ዓረብ እንቶም ሰብግ ሳገም ዝነበሩ ግዜ ነቢና ሙሓመድ صلى الله عليه وسلم ኢማኖም ከይተረሩ ከሎ ንሕና ኣሚንና ኢና ሰብ ኢማን ኮይንና ኢሎም ይጃሃሩ ነይሮም ላኪን الله سبحانه وتعالى መሊሱሎም ኣሚንና ይትበሉ እዚ እምነት ትብልዎ ዘለኹም ናይ ግዳም ጥራይ ዝኣመንካ ኣይኮነን ኢነማ እቲ ኢማን ዝበሃል ናይ ብሓቂ ኢማን ክኸውን ኣለዎ إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا እቲ ኢማን ዱልዱል ኢማን ጥርጥራ ዘይብሉ ኣብ ተግባር ዝረአ ክኸውን ኣለዎ ማለት እዩ እቲ ኢማን ዝዘካት الله سبحانه وتعالى ብዝኣዘካ ንዕኡ ኩሉ ትእዛዛት ኣብ ግብሪ ክትፍፅሞም ከለኻ ኣብ ብኣካልካን ብገንዘብካን ብማልካን ብቃልስኻን ኣብ ኩሉ ክረአ ኣለዎ ማለት እዩ ብሓቂ እቲ ናይ ኢማን ፅኑዕ ኢማን ክበሃል ማለት እዩ እዚ እቲ ኢማን ኣብ መጨረሻ እውን الله سبحانه وتعالى እዚ ኢማን እዚ ተረኺቡ ዘሎ ተጠንቀቑ ባዕልኹም ብክእለትኩም ብፍልጠትኩም ዘምፃእኩም ኸይመስለኩም لأنه هداية ካብ الله سبحانه وتعالى ክትረኽቡ ከለኻ እዚ ዓብይ ርዝቅን ሽሻይን ካብ الله سبحانه وتعالى ዝወረደካ ከም ምዃኑ ክትፈልጥ ኣለካ ስለዚ ንጎይታና الله سبحانه وتعالى ከተመስግን ኣለካ يمنون عليك ኣብ መጨረሻ أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم بل الله
يمن عليكم أن هداكم للإيمان الله سبحانه وتعالى ናብ إيمان هديك ማለት እዩ እዛ ልቢ እዚኣ ኣብ ኢድ الله سبحانه وتعالى እያ ዘላ ንሱ እዩ ከም ድላዩ ዝገላብጣኒ የማን ይኹን ንፀጋም ስለዚ ንመን ክትመስግን ኣለካ الحمد لله الذي هدانا للإيمان الحمد لله الذي هدانا للإسلام እናበልካ ንጎይታ الله سبحانه وتعالى ከተመስግን ኣለካ ማለት እዩ حتى እቲ إيمان እውን ካብ ረብኹም ምዃኑ إنك لا تهدي من أحببت يعني بعلኻ بحيل ወይ ከዓ نفسኻ حتى نفسኻ እውን ክትهدي ኣይትኽእልኻ إلا أن يهديك الله سبحانه وتعالى رب تدع هديك هداية ዘይደልዩልካ ክትهدي ኣይኮንካን ولا እውን ካልእ ሰብ ክትهدي ትኽእልኻ ስለዚ ናብ الله سبحانه وتعالى ኩل ግዜ ከተመርኩሶ ለካ እቲ እምነትካን እቲ ርዝቅኻን እቲ ሽሻይካን ማለት እዩ لأنه እቲ إيمان ንገዛእ ርእሱ ዝዓበየ ሽሻይ ወዲ ሰብ ካብ الله سبحانه وتعالى ዝመፅኦ ሽሻይ ስለ ዝኾነ ንዕኡ ንጎይታ ከተመስግን ይግባአካ እዚ ብሓፈሽኡ እዛ ሱራ ሒዛቶ ዘላ ትሕዝቶ ይኸውን ማለት እዩ ካብዚ ናበይ ንኣቱ ናብቲ ሰፊሕ ትንተና ኣያ ብኣያ ሒዝና إن شاء الله تعالى ክንቅፅል ኢና ማለት እዩ يقول الله سبحانه وتعالى يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم እዚ ተኣደብ ማለት ገብሮ ዘለካ ምስ الله سبحانه وتعالى ብቐንዱ ንባሮቱ الله سبحانه وتعالى ከመይ ገይሮም ነቲ ትእዛዛት الله سبحانه وتعالى ኣቦትኡ يትሕዝዎ ነቲ ትእዛዝ ነቢ محمد صلى الله عليه وسلم ከዓ በቦትኡ يትሕዝዎ ማለት እዩ ክሳዕ ክንደይ ንኣላህን ነቢና محمد صلى الله عليه وسلم ክብረት ክሕልውሎም ከም ዘለዎም የርኢ ኣሎ ማለት እዩ لأن الله سبحانه وتعالى እሱዩ ጎይታኻ እሱዩ ፈጣሪኻ እሱዩ ከዓ ዝእዝዘካ ትእዛዙ ኢኻ እውን ክትክተል ዘለካ ነቢ محمد صلى الله عليه وسلم እውን ነቢ الله سبحانه وتعالى ዝለኣኾ ልኡኽ መልእኽተኛ ስለ ዝኾነ እሱ እውን ትሒዝዎ ዝመፅእ ካብ መን እዩ ካብ الله سبحانه وتعالى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى سئلك الله النبي صلى الله عليه وسلم ባዕሉ ብኢደወነንኡ ዝዛረቦ ዘረባ ኣይኮነን ደስ ኢልዎ ወይንትኡ ዝኣዘዞ ይኮነን ዝፍፅም ዝብል ኢነማ እቲ ዝዛረቦ ኩሉ እቲ ቃላቱ وحي ካብ الله سبحانه وتعالى ስለ ዝኾነ ትእዛዝ ናይ الله سبحانه وتعالى ይኸውን ማለት እዩ ስለዚ الله سبحانه وتعالى يقول لا تقدموا بين يدي الله ورسوله أي لا تسارعوا في الأشياء ዝኾነ ይኹን ነገር ኣብቲ ነገራት ኩሉ ቅድሚ ትእዛዝ الله سبحانه وتعالى ቅድሚ ሓበሬታ ከይረኽብኩም ከለኹም ካብ الله سبحانه وتعالى ክትጓየዩን ክትቀዳደሙን የብልኩምን እንታይ ደኣ ተኸተልትን ሰዓብትን ክትኮኑ ኣለኩም يقول ابن عباس رضي الله عنهما يبل نዛ آية ዚ أخفسر كله لا تقدموا بين يدي الله ورسوله قال لا تقولوا خلاف الكتاب والسنة لا تقولوا خلاف الكتاب والسنة فፅمكم أنፃر كتاب الله أنፃر كتاب ኣብ السنة نبن ክትዛረቡ يብልكምን ማለት እቲ ትዛረቡ ምስኡ ዝተቀይብኡ ተቀየደ ምስኡ ዝቃዶ ምስኡ ዝሰማማዕ ክኸውን ኣለዎ ማለት እዩ لأن الكتاب قول الله سبحانه وتعالى والسنة قول النبي صلى الله عليه وسلم وفعله في تكبار تእዛዝ ናይ ነቢና محمد صلى الله عليه وسلم ቃላት ናይ ነቢና محمد صلى الله عليه وسلم ስለ ዝኾነ وقال قتادة يبل بዛعባ ዛ آية ዚኣ ክጠቅስ እንከሎ يبل قال ذكر لنا أن أناسا كانوا يقولون لو أنزل في كذا كذا وكذا لو صح هذا كذا لكان كذا وكذا إلهم እዛረቡ ጌና الله سبحانه وتعالى ኣብቲ ግዜቲ እቲ آياتات እናወረደ ከሎ النبي صلى الله عليه وسلم እቲ ቃላት እናበልዎ ከሎ ጌና ማለት እቲ ቁርآን ይወርድ ነይሩ ማለት እዩ ገለገለ ሰባት እንታይ ብሉ ነይሮም ማለት እዩ ናቶም ርእዩ ተኽቦ ኣብዚ ከምዚ ኣመሰለ ጉዳይ ሲ آياتات እንተዝወርድ ነይሩ ከምዝን ከምዝን ዝብል آياتات ከምዚ ሓበሬታ ዝህብ آياتات ኢሎም እንታይ ናቶም ርእይቶ ናፍቲ ዲን ክእትዉ ይፍትኑ ነይሮም ማለት እዩ فكره الله سبحانه وتعالى ይብለካ እዚ ነገር እዚ እዚ መቀድዳም እዚ ከምዚ ኢልካ ምዝራብ الله سبحانه وتعالى ካብ ቀይዲ ምውፃእ ከም ምዃኑ ስለ ዝረአዩ الله سبحانه وتعالى መጠንቀቕታ ንባሮቱ ሂቡ ማለት እዩ فالله سبحانه وتعالى ينهى عباده المؤمنين أن يتقدموا الله ورسوله في القول
ቀዲሞም ከምዝን ኢሎም ነቲ الله سبحانه وتعالى ዘይኣዘዞ ባዕሎም ትእዛዝ ንኹምፅሉ ክፍትኑ ውን ከም ዘይብሎም ነቲ ነቢ صلى اه عليه وسلم ገና ሓበሬታ ከይሃቦም ከሎ ባዕሎም ውን ሓበሬታ ክገብርሉ ክፍትኑ ከም ዘይብሎም እንታይ ደኣ ክገብርሉ ማለት እዩ እንተ ደኣ ዝኾነ ይኹን ነገር ኣገዲስዎም ኮይኑ መልሲ ደልዮምሉ ውን ካብ መን ክፅበይ ኣለዎም ማለት እዩ ካብ الله ክፅበይዎ ኣለዎም ወይ ከዓ ነቢና محمد صلى اه عليه وسلم መፂኦም ሓቲቶም ካብኦም ክቕበሉ ኣለዎም ማለት እዩ ስለዚ መሃዝቲ ናይ ዲን ኣይኮኑን እንታይ ደኣ ሰዓብቲን ተኸተልትን ናይቲ ዲን ክኾኑ እዩ ዘለዎም እዩ الله سبحانه وتعالى ነዚ ጉዳይ እዚ ዘረጋግጾ ዘሎ ማለት እዩ ويقول واتقوا الله ስለዚ اتقوا الله በቲ ዝኣዘዘኩም الله سبحانه وتعالى ብኡ ተቐየዱ ንዕኡ ፈጽሙ ንዕኡ ኣተግብሩ اتقوا الله فيما أمركم እቲ ዝኣዘዘኩም ንዕኡ ጥራይ ቀጥ ኣቢልኩም ሒዝኩም ኪዱ ካልእ ሓድሽ ነገራት ውን ከተምፅኡ ኣይትፈትኑ الله سبحانه وتعالى እንተ ደኣ ኣድላይ ኮይኑ እንተ ደኣ ጠቓሚ ኮይኑ ኣይርስዕን እዩ الله سبحانه وتعالى ኣይስሕቶን እዩ ስለዚ ከብፅሓልኩም እዩ ክነግረኩም እዩ ብነቢ محمد صلى الله عليه وسلم በቲ ዝረኣኾ ነቢ ገይሩ ውን ኩሉ ነገራት ክገልፀልኩም እዩ ስለዚ ጥራይ ንስኹም ትእዛዝ الله سبحانه وتعالى ኣተግብሩ ተተኣዘዝኩሞ ጥራይ ፈጽሙ ፍርሃት ጎይታ ጥራይ ኣርእዩ إن الله سميع عليم الله سبحانه وتعالى ትትብልዎ ዘለኹም ቃላት ኩሉ ይሰምዖ እዩ ዘሎ ካብኡ ዝሕባእ ኣይኮነን እንታይ ትብሉ ኣለኹም ሓቂ ትዛረቡ ኣለኹም ወይስ ካልእ ዓይነት ዘረባ ምስቲ ዲን ዝሰማማዕ ዲኹም ትዛረቡ ዘለኹም ወይስ ካልእ الله سبحانه وتعالى ዝፈትዎ ቃላት ዲኹም ተውፅኡ ዘለኹም ወይስ ካልእ እዚ ስለ ዝኾነ ከዓ ተጠንቀቑ ኩሉ ትብልዎ ዘለኹም ይፅሓፍ እዩ ዘሎ ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد كل ክፅሓፍ ማለት እዩ ዝኾነ ይኹን ቃል ዝወፅእ ዘሎ ይፅሓፍ ስለ ዘሎ الله سبحانه وتعالى ውን ይሰምዖ እዩ ካብኡ ዝሕባእ ነገር የለን وهو عليم كذلك ኩሉ ነገራት ትገብርዎ ዘለኹም ከዓ الله سبحانه وتعالى ይፈልጦ እቲ ዝገበርኩሞን ተተግበረ ይኹን እቲ ኣብ ንያኹም ዘሎ ክትገብሩ ከለኹም ንምንታይ ትገብርዎ ኣለኹም እዚ ነገር እዚ ንሌላህ ኢልኩም ትገብርዎ ዘለኹም الله سبحانه وتعالى ይፈልጦ እዩ ካልእ ንያ ኣለኩም ካልእ ሓሳብ ኣለኩም الله سبحانه وتعالى ይፈልጦ እዩ فالله سبحانه وتعالى سميع لأقوالكم وعليم بنياتكم وأعمالكم ስለዚ اتقوا الله ዝሕባእ ነገር ካብ الله سبحانه وتعالى ስለ ዘየለ ኩሉ ውን ይፍለጥ ስለ ዝኾነ الله سبحانه وتعالى ይፈልጦን ይሪኦን ስለ ዘሎ እሞ ተጠንቀቑ እዩ ዝብለኩም ዘሎ الله سبحانه وتعالى ካብኡ ተሓቢእኩም ትገብርዎ ነገር ስለ ዘየለ ጥራይ ሰናይ ስራሕ ስርሑ ሰናይ ቃል ተዛረቡ ሰናይ ሓሳብ ሕሰቡ ንያኹም ንኸይር ንፅቡቕ ውን ጥራይ ይኹን ብድሕሪ እዚ ውን الله سبحانه وتعالى እንደገና ውን ካፍቲ ስነ ስርዓት ስነ ምግባር ወይ ኣዳብ ምስ ነቢ صلى الله عليه وسلم ክንገብሮ ዘለና ጥራይ ኣብ ትእዛዛት ቀዲምካ ነቲ ትእዛዛት ነቢ محمد صلى الله عليه وسلم ጥሒስካ ካልእ ትእዛዝ ክትገብር ዘይኮነስ ወላ ውን ኣብ ቅድሚ ነቢ محمد صلى الله عليه وسلم ክትዛረብ ከለኻ ብትሕትና ክትዛረብ ከም ዘለካ ድምፅኻ ልዕሊ ድምፆም ክስማዕ ከም ዘይብሉ እዩ ዘርእየካ ዘሎ فيقول الله سبحانه وتعالى يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي فالنبي صلى الله عليه وسلم ترى سب كما خم جيركم كتريئوا يبلكمن እንታይ ደኣ ፍሉይ ፍጡር እዩ ወዲ ሰብ ከማ ኹም ላኪን الله سبحانه وتعالى መሪፅዎ እዩ ክቡር ገይርዎ እዩ ስለዚ እቲ ተዋህቦ ክብሪ ብالله ክትሕልውሉ ለኩም እቲ ብالله سبحانه وتعالى ተዋህቦ ክብሪ ክትሕልውሉ ይግባአኩም فዚ ኣደብ እዚ ስነ ስርዓት እዚ ነቶም ሙእሚኒን الله سبحانه وتعالى ይዝዞም ኣሎ ማለት እዩ يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ቅድሚ ኮንኩም ትዛረቡ ከለኹም ድምፅኹም ደኣ ኣትሕትኩም ተዛረቡ እዛ آية እዚኣ ገለ ካፍቲ أحاديث ዝወረደ قيل إنه كما جاء في البخاري عن أبي مليكة قال إنه هذه الآية نزلت في الشيخين في من أبو بكر وعمر يبهل مالتي فيقول أبي مليكة قال كاد الخيران أن يهلكا ቶም ብሉፃት ዝበሃሉ ዝነበሩ ቶም ክልተ ብሉፃት ካባናኸ ኣብ ሃላክ ኣብ ሕማቕ ነገር ክወጥቁ ቀሪቦም ነይሮም ምክንያቱ ይብል እዞም ሰባት እዚኦም ክልቲኦም ኣብ ቅድሚ ነቢ صلى الله عليه وسلم ዋዕዋዕ ኢሎም ስለ እተሰሓሓቡ
እሱ ከዓ እንታይ እዩ ጉዳይ ቃሉ እኖ ነቢይ صلى الله عليه وسلم ወፍድ መፅዎ ማለት እዩ ሓደ ናይ ኣقራዕ ብن ሓብስ ሓደ ከዓ ካልኦት መፅኦም ማለት እዩ እንታይ ኮይኑ ማለት እዩ ኣብ መንጎ አቡበከር وዑመር ክልተ ርእቶ ኮይኑ ማለት እዩ ያ ረሱل الله ብል አቡበክር الصዲቅ ኣሚር ናቶም መን ግበረሎም ይብል ማለት እዩ ንኣقራዕ ብن ሓብስ أو أبو بكر يقول أمر القعقاع بن عامر نعو مرحي أمير قبر لهم يبل مالتي اتخاء لا يا رسول الله الأقرع بن حابس قبري خاء يبلو مالتي فأبو بكر كوريو يبلو ما أردت إلا خلافي صغاء أنت أريك تزارب الكامبري سلمتها كم زت بلو مالتي فرد عليه قال ما أردت خلافك أنا مع السنعها خف بلد لكن ناتي رؤيتي زبز له عو تباهي لهم حجي ኣብ ቅድሚ ነቢ صلى الله عليه وسلم ከምቲ ግቡ እንተ ደኣ ርእቶ ኣለዎም ናቶም ርእቶ ሂቦም ስቕ ክብሉ ነይርዎም ማለት እዩ ላኪን ከምዚ ዓይነት ምስሕሓብ ኣብ ቅድሚ ነቢ صلى ሰለም ኣصላን ንነቢና መሓመድ صلى ሰለም ሶም ዝእዝዝዎ ይኮኑን እሱዮ ዝእዝዞም ኣብ ቅድሚኡ ከዓ ኣደብ ክገብሩ እዩ ነይርዎም ፈቂል እኖ እዚ እተረኽበ ጠንቂ ናይዛ ኣያ መውረዱ ኮይኑ ይበሃል ማለት እዩ ፊ ሪዋያ እዚ ተጠቂሱ ማለት እዩ ወቂል እኖ ዛ ኣያ እዚኣ ثابت ابن قيس ዝበሃል ሓደ ካብቶም صحابة النبي صلى الله عليه وسلم ክዛረብ ከሎ ኩሉ ግዜ እንታይ ነይሩ ማለት እዩ ድምፁ ዓውዓውሊ ዝዛረብ يعني ናቱ ባህሪ ወይ ከዓ ጠቢዓ ናቱ ኮይኑ ማለት እዩ فዛ ኣያ እዚኣ ምስ ወረደት ይብሉ እንታይ ገይሩ ከይዱ ንገዝኡ ኣፅዎ ማለት እዩ فالنبي صلى الله عليه وسلم 3-4 መዓልቲ ኣይረኣዮም مبلوم يا انت خوين قالوا طفئوا الأقرع بن حابس يريه لهم لم كنيلو النبي صلى الله عليه وسلم يحاتت مالتي خلاص يا رسول الله لهم خلاص احنا دهايكم فلطلكا كن كيدينا لهم كافتهم بصوت نبينا محمد صلى الله عليه وسلم دهاين فلطوا يخدوا مالتي كيدهم يرخبوا ابغزو ابو خوفيلو خلاص بغواهي رسو ابيدو غيرو كوفيلو يرخبوا مالتي تخون كذا الكاي بلو مالتي ዛ ኣያ እዚኣ ዝወረደት ብሰንከይ ብኣያ ወሪዳ ይብል ማለት እዩ الله سبحانه وتعالى يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ስለ ዝበለ ኣነ ድማነይቲ ዓውዓው ኢለ ዝዛረብ ኩሉ ግዜ ስለዚ الله سبحانه وتعالى أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون ዝበለና فقد حبط عملي ስለዚ ኩሉ ዝገበርክዎ ኩሉ ተግባራተይ ኩሉ በሊሉ ማለት እዩ فإذا حبط عملي እንታይ ኸውን من أهل النار እዚኡ ኣብህኒ ኣነ እዚኡ ኣሸጊሩኒ ዘሎ ንነቢ መሓመድ صلى الله عليه وسلم ን ገፀይ ክርእዮም ኣይከኣልኩን ምክንያቱ ዛ ኣያ እዚኣ ንዓያ ትዛረብ ዘላ ብኣያ ትዛረብ ዘላ ኢሉ ኣብ ገዛ ኮፍ ብል ማለት እዩ فመፅኦም እዞም ሰባት እዚኦም ከምዚ ኢሉ ምስ መለሰሎም ንነቢና መሓመድ صلى الله عليه وسلم ይነግሩ ማለት እዩ ይብሎ ያ ረሱل الله እንታይ እዚ الأقرع بن حابس ኣብ ገዛ እዩ ዘሎ ላኪን موصى أبيو بواهي بطعمي تشجير إزولو أنا دمتي كل جزء عو للزارب من النبي صلى الله عليه وسلم فقد حبط عملي له بزا أب سورة الحجرات وردت آية باء تشجير يوصي مو أنا كاب أهل النار كوينة كاب أهل جهنم كوينة النابلة بطعمي ببخيات بواهن أبجزا خوفي له إبلو مالتي فقال النبي صلى الله عليه وسلم لا بل هو من أهل الجنة قال لا بل هو من أهل الجنة ولا حانت السوء تي طبايو خويني إذا أنبر معس عاوي لخ الزارب كله نعي كشجر ويكع نعي زي خبر ويكع نعي زنا اسمالت معس خوينو لأنه تي رفع الأصوات بهذا أبزي انتايو الله سبحانه وتعالى كبرت زي النبي صلى الله عليه وسلم كبرت بزي تناتهم كبرت بزي محلاو كم دلايك عو كل خافت قدميهم السيوتي تكبر كذا بلاش والكذا أنبر إذا سبزي كابو ما يكونن إلهم النبي صلى الله عليه وسلم كم زيلهم يزاروا مالته فيقول أنس رضي الله عنه قال فكنا نراه يمشي بين أظهرنا ونحن نعلم أنه من أهل الجنة يعني جنا أب الدنيا كله الناس انتساقصوا كله إذا سبزي كافتهم أهل الجنة هم مخانهم نريئو نيرنا أب حياتنا كله يبل مالتي فقال يوم اليمامة مسكونة خاء يوم اليمامة في مقتلة مسبزحة أبتي كينات ناي مرتدين أبزي وانز خاء
እቲ معስከር ናይ እስላም ተደፊኡ ንድሕሪት ምስተመለሰ ثابت ብن ሸማስ መፅኡ ክዳውንቲ ናይ ከፈኑ ተኸዲኑ ጠኒኑ ኣብ ውሽጢ ፀላኣትዩ ተዋጊኡ ክሳዕ ዝመውት ሸሂድ ኮይኑ ይብል ማለት እዩ ኣነስ እብኒ ማሊክ فالله سبحانه وتعالى ነሃ እቲ ቀንዲ ነጥቢ ሓደ ካፍቲ ኣዳብ ክትማልኦ ዘለካ ዓዊልካ ኣብ ቅድሚ ነቢ محመድ صلى اه عليه وسلم ክትዛረብ ከም ዘይፍቀድ እዩ فالله سبحانه وتعالى እንተ እዚ ነገር ትገብሩ ኮይንኩም أن تحبط أعمالكم ትገበርኩሞ ስራሕ ኩሉ ክበላሸወኩም እዩ ዝብል ዘሎ ማለት እዩ وأنتم لا تشعرون ከይፈለጥኩም ከለኹም ከይተረዳእኩም ከሎ እቲ ነገር ነቲ ስራሓትኩም እዩ ዘበላሽወልኩም ዘሎ ስለዚ ንነቢ محመድ صلى الله عليه وسلم ኣኽበርዎ ፈፂምኩም ኣብ ቅድሚኡ ድምፅኹም ኣልዕልኩም ክትዛረቡ የብልኩምን ثم الله سبحانه وتعالى እዚ ክብርን እዚ ክትሕልዎ ኣለኩም ማለት እዚ ክብሪ ነቢና محመድ صلى الله عليه وسلم ኩሉ ግዜ ክብሪ ከተርእዩ ለኩም እናበለ እውን ዝያዳ ነዚ ጉዳይ እዚ የረጋግፀልና ማለት እዩ ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ምስ ካልእ ምስ ዓርክኻ ምስ መዘናኻ ትዛረብ ከለኻ ممكن ዓዊልካ ትዛረብ ፅውዖ ከለኻ ዓዊልካ ትፅውዖ ولا ብዘየገድስ ብሽሙ ትፅውዖ ብዘየገድስ لكن ነቢ محመድ صلى الله عليه وسلم ተፈለየ እዩ ከምቲ ነንሕትኩም ትፀዋውዕዎ ከምቲ ነንሕትኩም ትዛረርብዎ ዓዊልኩም ትመላለስዎ ነንሕትኩም ትምልሱ ከምኡ ጌርኩም ነቢና محመድ صلى اه عليه وسلم ክትምልሱሎም የብልኩምን እቲ መጅልስ ዘለኹሞ ከዓ ነቢ محመድ صلى الله عليه وسلم ዘለዎ መጅልስ እንተ ደኣ ኮይኑ እቲ ዝለዓለ ዘረባ ናይ ነቢ محመድ صلى الله عليه وسلم ክኸውን ኣለዎ ማለት እዩ ቀስ ኢልኩም እውን ክትዛረቡ ኣለኩም حتى يقال انه عمر بن الخطاب بدحرዛ መዓልቲ እዚኣ እዛ ኣያ እዚኣ ምስ ወረደት ነቢና محመድ صلى الله عليه وسلم ክዛረቦም እንከሎ ብሰንኪ ድምፆ ኣትሒቱ ክዛረቦም ክሳዕ ነቢ صلى الله عليه وسلم እንታይ ትብል ኣለኻ ኢሎም ዝሓትዎ ይኾን ነይሩ ማለት እዩ ማለት ስለ ብጣዕሚ ዘትሕቶ ዝነበረ ክሳዕ ዝሰምዖም እቲ ሚዛን ናይ ድምፁ ንክፈልጥ ማለት እዩ ኣትሒቱ ይጅምር ክሳዕ ነቢ صلى الله عليه وسلم እንታይ ኢልካ ኢሎም ክሳዕ ዓዊሉ ቀስ እናበለ ይዛረብ ማለት እዩ فإذا እዚ እዩ እቲ ናይ ቶም ብፆት ነቢና محመድ صلى الله عليه وسلم ንነቢና ዘርእዎ ዝነበሩ ኣኽብሮት ከምዚ ገይሮም ከዓ ነቢ محመድ صلى الله عليه وسلم ከኽብሩ ከም ዘለዎም يእዘዙ ነይሮም ማለት እዩ ويقول الله سبحانه وتعالى لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعضا كما في سورة النور آية 63 سورة النور آية مبل 63 ون النبي الله سبحانه وتعالى يبل لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعضا مالت النبي صلى الله عليه وسلم كتصعوا كلكم دعاء معناها نداء تصاوعت كتصعوا كلكم لك كنت نحكم تصاوعوا باش ننطلع بالك تصعون نزخون يكون سر عركخ مزنخه كم غيركم للنبي محمد صلى الله عليه وسلم كتصعوا يبكم انتي دا اخبرت زلوا اتصواوع غيركم كتصعوا لكم فالله سبحانه وتعالى እቲ ጉዳይ እንተ ደኣ ንነቢና محመድ صلى الله عليه وسلم ዘቆጥዕ ኮይኑ እንተ ደኣ ነቢና محመድ صلى الله عليه وسلم ዘይፈትዎ ስራሕ ሰሪሕካ ንዕኦም ኣቆጥዒካ እቲ ቁጣዓ ናቶም ከዓ ምስ ናይ الله سبحانه وتعالى ቁጣዓ ተኣሳሰረ ስለ ዝኾነ ይጠንቅቐና ኣሎ ማለት እዩ ነቢ صلى الله عليه وسلم እንተ ደኣ ተቆጢዑልካ معنى ذلك እንታይ እዩ الله سبحانه وتعالى እውን ይቁጣዓልካ እዩ ስለዚ ካብ ቁጣዓ ናይ الله ክድሕን እንተ ደኣ ኮይንካ ናይ ግደን እውን ካብ ቁጣዓ ናይ ነቢና محመድ صلى الله عليه وسلم ክድሕን ኣለካ ካብኡ እውን ክትርሐቕ ኣለካ ማለት እዩ لأن الكلمة ሓንሳ ምናልባሽ ወዲ ሰብ ከይተፈለጦ كما الله سبحانه وتعالى حجي وأنتم لا تشعرون ይብለና ማለት እዩ وفي حديث النبي صلى الله عليه وسلم يقول إن الرجل لا يتكلم بالكلمة ወዲ ሰብ ሓደ ግዜ ሓንቲ ዘረባ እውን ይዛረብ إذا زرب زياء قد يكون فيها من رضوان الله تعالى ما لا يلقي لها يعني تزرب زلوا عبي فتوت من الله رضوان نا يريد الله سبحانه وتعالى زلوا تكون تخيليا من الباش سخانيش نجرت مسلكه لكن أبقد مع الله سبحانه وتعالى انت عباي فائدة ربز فتوى نجرت هو مالتيو بسنك إذا قال زي أخانا بيتأتو مالتيو الله سبحانه وتعالى قال يكتب له بها الجنة كلمة واحدة حنت قال من الباش تايت قبلك مالتيو لجنة تحلفك وإن الرجل لا يتكلم بالكلمة من سخط الله تعالى لا يلقي لها
بالا يهوي بها في النار أبعد ما بين السماء والأرض حد ዜ ከዓ ሓንቲ ዘረባ ተውፅእ እዛ ዘረባ እዚኣ ረቢ ዘይፈትዋ ዘረባ ትኸውን ግን እስኻ ከምኡ ይመስለካን እዩ ቀላል ትመስለካ ላኪን ኣብ ቅድሚ አላህ ስብሓነሁ ወተዓላ ቀላል ኣይኮነትን ብሰንካ እዛ ቃል እዚኣ ከዓ እንታይ ትኸውን ማለት እዩ ናበይ ትድርበ ማለት እዩ ናብ እሳት ጀሃነም ማለት እዩ ናብቲ ዝረሓቐ ቦታ ናይ እሳት ጀሃነም فالله سبحانه وتعالى يጠንቅቐና ኣሎ ማለት እዩ እዛ መልሓስ እዚኣ ቀላል ኣይኮነትን ወይ መጥፊእኻን ወይ መድሓኒትካን ክትከውን ትኽእል እያ ማለት እዩ والحساب الله سبحانه وتعالى سيحاسب عن كل ما خرج من لسانك እዛ መልሓስ እዚኣ ዝበለታ ኩሉ ሓስበካ الله سبحانه وتعالى ስለዚ ንጠንቀቕ ካብ መልሓስና ዝወፀ ነገር ኩሉ ረቢ ዝፈትዎን ረቢ ዝረድዮም ክኸውን ኣለዎ ዳ እምበር ንጎይታን ነቢና ሙሐመድ صلى الله عليه وسلم ዘቆጥዕ ክኸውን የብሉን ስለዚ الله سبحانه وتعالى ኩሉ ግዜ ክብረት ንንሕድና ክብረት ንነቢና ክብረት ንአላህ ስብሓነሁ ወተዓላ እውን ከነርኢ ኣለና ማለት እዩ ስለዚ والله سبحانه وتعالى لا ترفعوا أصواتكم ምስ በለ እታ ትመፅእ ዘላ ኣያ እውን ብዝያዳ ኣረጋጊፁ ማለት እዩ ነቲ ጉዳይ ከዓ ሓበሬታ ሂቡና ማለት እዩ ንዑ ንክንፍፅም ከዓ أجሪ ዓበ ከም ዘለዎ እውን ይነግረና فيقول الله سبحانه وتعالى إن الذين يغضون أصواتهم عند رسول الله إن الذين يغضون أصواتهم عند رسول الله ቶም ኣብ ቅድሚ ነቢ محمد صلى الله عليه وسلم ክኾኑ ከለዉ ክዛረቡ ከለዉ እቲ ድምፆም ኣትሒቶም ዝዛረቡ ብክብረት ብትሕትና ንነቢ محمد صلى الله عليه وسلم ዝዛረቡ ዞም ሰባት እዚኦም ይብል أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى እዚኦም እዮም ብሓቂ ቶም الله سبحانه وتعالى ልቦም ዘንፀሀ ማለት እቲ ልቦም ተመርሚሩስ እንታይ ኮይኑ ማለት እዩ ነፂሁ امتحن الله قلوبهم للتقوى أي أخلصها الله وجعلها أهلا ومحلا لأنه ዛ ልቢ እዚኣ እቲ ዝወዲ ሰብ እዚ الله سبحانه وتعالى መርሚርዎስ ኣብቲ ምርመራ እንታይ ኮይኑ ማለት እዩ ሓሊፉ ፀርዩ ዝኾነ ነገር امتحنه أي معنى حتى يكون خالصا الله سبحانه وتعالى ነቲ ዝኾነ ይኹን ነገር እንተደኣ ተመርሚሩ ኩሉ ግዜ እንታይ ይኸውን ማለት እዩ ተመርሚሩ ንድሕር ሓሊፉ ተፃርዩ ማለት እዩ فلذلك قال الله سبحانه وتعالى أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى فأصبحت خالصة نፅها ፀርያ ማለት እዩ لأن الله سبحانه وتعالى ኣብቲ ምርምራ ስለ ዘሕለፋ ማለት እዩ لأنهم يخاطبون الرسول صلى الله عليه وسلم بأصوات منخفضة النبي صلى الله عليه وسلم ክዛረቡ ከለዉ ብትሕትና ድምፆም ኣትሒቶም ስለ ዝዛረቡ ማለት እዩ فلذلك الله سبحانه وتعالى يبل ዞም ሰባት እዚኦም لهم مغفرة وأجر عظيم الله سبحانه وتعالى ከዓ ዞም ሰባት እዚኦም ዓብይ ምሕረት ክገብረሎም ማለት እዩ ትዘንቦም ክغፍረሎም እዩ لهم مغفرة ዝገበርዎ ገበናት الله سبحانه وتعالى يمحሮም يدمسሰሎም يسرዘሎም ኣብ ርእሲኡ ከዓ لهم أجر عظيم እዘን ብክልተ ወገን እዩ ተኣጅሮም ማለት እዩ በቲ ትዘንቦም ይድምሰሰሎም ይስረዘሎም በቲ ከዓ ኣጅሪ ዓበ ኣጅሪ ይኽተበሎም وأجر عظيم ስቑኢልካ ዝኾነ ይኹን ኣጅሪ ይኮነን ተራ ዓይነት ኣጅሪ ይኮነን እንታይ ደኣ እቲ ፃማናቶም እቲ ዝረኽብዎ ፃማ እቲ ናቶም ዓስቢ ይብል الله سبحانه وتعالى عظيم ዝዓበየ ኣጅሪ እውን ክረኽቡ እዮም ማለት እዩ ثم يقول الله سبحانه وتعالى إن الذين ينادونك من وراء الحجرات أكثرهم لا يعقلون الله سبحانه وتعالى ቶም ንነቢና محمد صلى الله عليه وسلم ደልዮም ዝመፁ ዝነበሩ እሞ ከዓ ኣብ ክንዲ ቀሪቦም ወይ ከዓ ሰብ ልኢኾም ወይ ከዓ ሕጂ ኣብቲ ዝወፀሉ ሰዓት ተፀቢዮም ኣብ ክንዲ ፅበዩ ብማዕዶ ኮይኖም በቲ ዝባን ገዝኡ ኮይኖም ነቢና محمد صلى الله عليه وسلم እንታይ ገብሩ ነይሮም ማለት እዩ ያ محمد ኢሎም ፅውዕዎ ነይሮም ማለት እዩ قال هؤلاء من هم قالوا هم الأعراب ቶም ኣዕራብ ካብ ደገ መዲና ገለ ዝመፁ ዝነበሩ ኣብ ክንዲ ሰብሪ ዝገብሩ هؤلاء قالوا أجلاف الأعراب ከምዚ ኢሎም
أدب زيبل وي كዓ سن سرعة زيبل ፀዋوع يፅውዑ نሮم ማለት እዩ إن الذين ينادونك من وراء الحجرات حجرات معناها فتي ገዛውቲ ናይ ነبيና محمد صلى اه عليه وسلم ኣብቲ ክፍلታቶም بدحريت عاو إلم النبي صلى اه عليه وسلم أنت سمعلم إلم عاو إلم يا محمد اخرج لنا نعوፃ دليك لنا إلم عاو إلم زارم مالت እዩ فكمز ጌርካ ፀዋውዒት نبينا محمد صلى الله عليه وسلم እንታይ እዩ أدب ዘይብሉ ኣፀዋውዓ ማለት እዩ فالله سبحانه وتعالى እዚ ነገር እዚ ተግባር እዚ ጌጋ ከም ምዃኑ يرአየና ኣሎ ማለት እዩ لأن الله سبحانه وتعالى وصف هؤلاء قال أكثرهم لا يعقلون እዞም ሰባት እዚኦም ኣይርድኡን ማለት እዮም እቲ ናይ ነቢና محمد صلى الله عليه وسلم ክብሪ ኣይተረድእዎን ኣለዉ እቲ ናይ እስልምና ኣገባቡን ስነ ስርዓቱን ኣይፈለጡን ኣለዉ ማለት እዩ ገና እቲ እስልምና ኣይተረድኦምን እምበረይ ከምዚ ጌርካ ንነቢ ንልኡኽ ጎይታ ኣይፅዋዕን እዩ أكثرهم لا يعقلون እንታይ ከዓ ክገብሩ ነይርዎም ጠይብ እንታይ እቲ ዝበለፀ ነይሩ ክፅበዩ ነይርዎም ነቢ صلى الله عليه وسلم ክወፅዩ ኣብ ዝኾነ ይኹን ሰዓት ክፅበዩ ነይርዎም ማለት እዩ ولو أنهم صبروا حتى تخرج إليهم لكان خيرا لهم ዞም ሰባት እዚኦም ተዓጊሶም ሰብሪ ገይሮም ነይሮም ተዝኾኑ ክሳዕ እስኻ ትወፅእ ካብቲ ገዛኻ ንዕኦም ዝያዳ ኸይር እዩ ነይሩ ዝያዳ ኣጅሪ እዩ ነይሩ ጥቕሚ እዩ ነይሩ ረብሓ እዩ ነይሩ እቲ ረብሓ ናይ ኣዱንያ እውን ጥራይ ናይ ኣዱንያ ኣይኮነን እንታይ ደኣ ረብሓ ናይ ኣዱንያ ናይ ኣኼራን مخونلهم نيرو لأن الله سبحانه وتعالى لم يحدد أي خير هو لكان خيرا لهم إلو مالتي نعوم تزبلت تمسيهم زلو نجر نهاية الدنيا نجر تقينهم تجرسوا لهم تي الله سبحانه وتعالى أجرمون مختبر لهم نيرو لكن الله سبحانه وتعالى وليبل والله غفور رحيم زوم صبات زيهم كأ انتدأ مغفرة حاجتهم كأ الله سبحانه وتعالى كمحر لهم إيو توبة قبلون لهم فيدعوهم الله سبحانه وتعالى زحجي انتهي ዛ ኣያ እዚኣ والله غفور رحيم ዝብሎም ዘሎ አንቱም ከምዚ ጌርኩም ዝጌጋ ዝፈፀምኩም እንታይ ክትገብሩለኩም استغفار ክትገብሩለኩም توባ ክትብሉለኩም ናብዚ እውን ከም እንደገና ኣብ ዝጌጋ እውን ክትወጥቁ ይብልኩም والله سبحانه وتعالى توባ ተዳኢልኩም الله سبحانه وتعالى غفور رحيم الله سبحانه وتعالى ብዛ نحافን ብዛ መሓርን ብዛ رهራህን ስለ ዝኾነ الله سبحانه وتعالى كمحركم إيو قيل أن هذه الآية نزلت في الأقرع ابن حابس التميمي أقرع ابن حابس زبها نيرو مالتيو كافتهم أعرابي زغطر نيرو مالتيو مراحنا يتوم عدو نيرو لكن كم جيرو مالت تبع يوم كم نيرو زم أعراب مالتيو ماتيو إنه نادى الرسول صلى الله عليه وسلم من وراء الحجرات ماتيو يا محمد يلو صوعوا مالتيو فالنبي صلى الله عليه وسلم أي من لسلون النبي صلى الله عليه وسلم أي ملسلون قلت ثلاثة شعر تصوعوا أي ملسلون فقال يا رسول الله إن حمدي لزين وإن ذمي لشين فقال النبي صلى الله عليه وسلم ذاك الله عز وجل እንታይ ዝብል ዘሎ ማለት እዩ محمد أنا كنت أنا ሓደ ሰብ ብጽቡቕ ዘኪርዮ መስጊነዮ እዚ ጽቡቕ እዩ እንተ ደኣ ሓምየዮ ከዓ እዚ حماق ينعو إلو تزارب إذاك هو الله سبحانه وتعالى أي يصلع أن دا أنبر كان سب ولا حنتي الله سبحانه وتعالى أنت دا مسجنك أيو صبغن أنت دا أكافئك الله سبحانه وتعالى كفؤ دا أنبر كان سب تدا أكافئك ولا حنت أكافئ ترف مدحك ويكع مسجنك أنت يتركب ولا حنتي لكن الله سبحانه وتعالى كمسجنك خلو الله سبحانه وتعالى صبغ تغسكان كله زيتي خير سناين الله سبحانه وتعالى انت دأ بخفو تقيسك انت دأ أواردك زيتي وردد أنبر نايسب دأ ولا حنتي كنا فقال ذاك هو الله سبحانه وتعالى سناي الله سبحانه وتعالى سراحي دأ أنبر إذا سنات كاي كونوا نيلو يملس له مالتي ثم يقول الله سبحانه وتعالى يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا نداء من الله سبحانه وتعالى صاوعيته الله سبحانه وتعالى كل جزء تن آياتات نرئنا لنا كل جزء وانت يا أيها الذين آمنوا نبلا يصوع الله مالته زي صاوعيته زخاء ثم منان الله سبحانه وتعالى يا أيها الذين آمنوا يصوعك خلو زعبي شلماتيو الجزاء رسو
كحجسك له لأن الله سبحانه وتعالى يناديك بإيمان ፅوعك له مالت ዩ فيا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا እዚ ውን ሓደ ካፍቲ ስነ ስርዓት ኣዳብ ከተማልእ ዘለካ ስነ ተግባር ማለት እዩ ሰሚዕ ኢልካ ወሬ ካብ እከለ ሱቕ ኢልካ ሓቂ ጌርካ ክትወስዶ የብልካ መስረጂ ዘይብሉ መረጋገፂ ዘይብሉ ዘረባ ሰሚዕ ኢልካስ ሱቕ ኢልካ ከም ሓቂ ክትቅበሎ የብልካ እንታይ ደኣ ኩሉ ግዜ ክትጥንቀቕ ኣለካ ማለት እዩ لأن ብዙሕ ወረ ኣሎ ሓቂ ዘይብሉ ወረ ጎደሎ መፀካ ተወሲኽዎ ገለ መፀካ ዘፀልም ኣሎ ፈሊጡ ከይፈለጠ ዝጋእ ተጋጊዩ ዘብፅሕ ኣሎ እዘን በቢ ዓይነት እቲ ጉዳይ ናይ ግድን ኣይኮነን እቲ ዘምፃልካ ወረ ምናልባሽ እሙን ሰብ ይኸውን ግን ኣብ ምንታይ ይጋጌ ምናልባሽ ፅቡቅ ገይሩ ይፅጥታ መልእኽቲ ኣየፅጥዓ ንኸውን ወይ ከዓ እቲ ዘመሓላለፈሉ እውን ካብቲ تسمعو سب ون طعي يكون مالت فإذا كل جزء انت رأى سقمت وسدو وي كا حدا عينت فردي زوسدو خوينو نجر انت رأى خوينوس كتنقق لك مالت باي خان ابو امين كاب وانت توسد يبلكان سقمتي كتوسد يبلكان فردون وسانون كتوسد يبلكان تقبل لك كل جزء كتنقق لك مالت لذلك الله سبحانه وتعالى إن جاءكم فاسق بنبأ فتبينوا الرقاقص ترقاقص لك حق ديو حق يكونن حق انت لا اخوينو حراي لكن من الباش حق يكونون لذلك امتنع العلماء خاصة في مسائل الحديث في رواية كم محل كله زي حديث زي فلان ابن فلان تبايلو امون انت لا احد منكم مخانو زي فلان شو مو تتقيسوا له لكن منكم مخانو مالت انتاي نيرو كمي نيرو انتاي تبايو انتاي عينت بدينو كمي نيرو فاسق دي نيرو اي نبرن ازيتات انت لا زي فلت كوينو قالوا انه هذا مجهول فلا يقبل ما يقبل حديثه اي قبل وين برو مالتي لانه هذا مجهول الحال من الباش فاسق خون خيل من الباش زي يصنع خون خيل من الباش لهم يملسوا نيرو مالتي فلذلك إذا آية زئة متنققتها مالتي سؤال كاون كتقبل يبلكان كل جزء نتوداي كتتصنع لك مالتي وكتتصرار لك أيها المؤمن أنت مؤمن سؤالك بسمعك أنت لا تقول تخيط كوينك يتي وساني خاون قنوعك خون مالتي تفرد خاون قنوعك خون يكون لأنه بزي زرب هذا سمعك كمزن غيرهم كمزن تباهي لك حجي استقاء ويكالتي ወይ ትጸልኦ ወይ ከዓ ፈራዳይ ተደኣ ኮይንካ ጌጋ ፍርድ ክትፈርድ ኢኻ ማለት እዩ ጌጋ ስጉምቲ ክትወስድ ኢኻ ወይ ከዓ ጌጋ መርገፅ እውን ክህልወካ እዩ ነዚ ሰብ እዚ ዘይገበሮን ዘይወዓሎን ብሕማቕ ዓይኒ ክትሪኦ ኢኻ ማለት እዩ فالله سبحانه وتعالى يጠንቅቐና ኣሎ እዚ ነገር እዚ እውን ብዛዕባ ማለት ሰበብ ናይዛ ኣያ እዚኣ ዝተጠቐሰ ኣሓዲስ ኣሎ መዓኑ ገለገለ እቲ ኣሓዲስ ضዒፍ ክኸውን ወይ ከዓ أب مرتبة حسن يبصح خون لكن يبلو إنه النبي صلى الله عليه وسلم لأخري يخم ناب حدا عد مالتيو الحارث ابن أبي ضرار زبهال حدا مراحنا يتا عد نيروماتيو أمسلمي إزي دحراي أمسلمو النبي محمد صلى الله عليه وسلم إلهم أنا مو تماهيري تعلم لهم مو خيد أفتعدي كيدون أبوك مهرومين أبو خاء كم زأمسر وانا بزخون يكون عمد تي زكاة دلون يتعدنا كله أخيبون سد الكأس خاطري حدا كافتم بصوت كالا آخر لي إبلو مالت نبينا محمد صلى الله عليه وسلم فحر لهم بحري تجيزي مس آخر خاء النبي صلى الله عليه وسلم إلى أخ التي حدا خافتم أصحاب النبي حجز سبزي كيدو يبهل إنه زوم سبعة زيهم لأخنا النبي محمد صلى الله عليه وسلم متيلهم ببرتهم بسيفهم قال كقبلوا متيهم مالتي والسخاء حج انتهى مسيلوه كقتلوا قال حاسبوا مسيلوه مالتي ترى يوم أي بلا مالتي حجي انتهى قبر هذا من ملس مالتي تمرسوا النبي محمد صلى الله عليه وسلم لهم يأخذ زوم سبعة زيهم أي هبونن ندعو لهم قريفهم تسلمنا مثلا قتلون حاسبهم رئيهم سيفهم قلمتات حزام مسيهم فسو خير رقاقة تقول له حجي تراي تايلو مالتيو نزي أبصحو مالتيو وهو الحارث ابن أبي ضرار زي نصب مالتيو تاد أخويني له حجي
ናበይ ኸይድ ማለት ናብ ነቢና መሓመድ ص ሰለም እውን እሱ እንታይ ይልእኽ ማለት እዩ ልኡኻን ይልእኽ ማለት እዩ ካልኦት ከዓ ልኡኻን ነቢ ስ ሰለም ከም እንደገና ንካልኦት ይልእኽ ማለት እዩ እቲ ምስ መፀ ካልኦት ኣብዚሑ ይልእኮም ማለት እዩ እቲ ጉዳይ ረኣይ ወስኬ ኢሉ ምስ ለኣኾም ኣብ መንገዲ ይራኸቡ እንታይ ኣምፅኩም ከምዝን ከምዝን ተባህሉ እስኻ ደኣ ከምዝን ከምዝን ኣብኻ እንደሚሎም ነቢ ስ ሰለም ሕጂ ናባኻይና እሞ ኣ ድመፀኒ ሰብ የብለይን ኣነ ወላ ሓደ ይመፀኒ ናይ ኣበኹን ፈዚ ተረኸበ ሕጂ እንታይ ተሓሲቡ ነይሩ ማለት እዩ በቲ ዘረባ ናይ ተቀዳማይ ነቢ ስ ሰለም ስጉምቲ ወሲዱ ነሩ ዝኸውን እንታይ ምኾነ ነይሩ ኩናት ተረኸበ ብዘይ ገብርዎ ገበን እዞም ሰባት እዚኦም ከዓ ብተቐትሉ ነይሮም ማለት እዩ ላ ስብሓን ወተዓላ ዝኾነ ይኹን ወረ ሕጂ ክመፅእ እንከሎ ከምዝኣመሰለ እንተ ደኣ ብዝያዳ ሓደ ዓይነት ስጉምቲ ዝውሰዶ ፍርዲ ዝፍረደሉ እንተ ደኣ ኮይኑ ኩሉ ግዜ እንታይ ክትገብር ኣለካ ማለት እዩ ክተረጋግፅ ኣለካ ማለት እዩ لذلك الله سبحانه وتعالى قال فتبينوا أن تصيبوا قوما بجهالة ሰባት ብዘይ ገበርዎ ብዘይ ዋዕልዎ ተጋጊኻ ንዕኦም ገለ ሕማቕ ነገር ከይወርድ ማለት እዩ በጌጋ ንኸይትፈርዶም ዘይናቶም ንኸይትቦም ሰብኣን ዝትፍርዲ ናቶም ናይ ግድን ኣይኮነን ናይ ሕልፈት ነፍሲ ወይ ከዓ ናይ መቕተልቲ ክህልዎ ምናልባሽ እዞም ሰባት እዚኦም በቲ ነገር እቲ ከተፀልሞም ትኽእል ኢኻ እዞም ሰባት እዚኦም ከምዝ ዝገብሩ እዮም ኢልካ ዘይናቶም እንተ ደኣ ክተካፍኦም ኮንካ ወይ ከዓ ክካፍኡ እንተ ደኣ ኮይኖም እዚ እውን ገዛ ርእሱ እንታይ እዩ እንታይ ትገብሮም ኣለኻ ማለት እዩ ጉድኣት ተውርደሎም ኣለካ ማለት እዩ فتصبحوا على ما فعلتم نادمين ዳሕራይ ኣብ መጨረሻ እቲ ነገር ሕሶት እንዲያ ኩሉ ግዜ ክትፍለጥ እያ ሓሶት ከም ዝነበረት እሞ እቲ ነገር ምስ ተገበረ ምስ ስጉምቲ ምስ ወሰድ ካሉ እንተ ደኣ ኮይኑ ኣብ መጨረሻ እንታይ ክትከውን ትጣዓስ ማለት እዩ ስለዚ ኣብ ጣዕሳ ምእንቲ ንኸይትወጥቁ መጀመርያ እንታይ ክትገብር ኣለካ ማለት እዩ تأكد ترغغص عليك مالتي لذلك حتى في الحدود النبي صلى الله عليه وسلم يقول ادرأوا الحدود بالشبهات يعني زخون يكون شبهه انت الله خوينا ولا نشتي بزح مرتعو حسكا خلخا لكن انت حنتي شبهه تطراطر نجر نشتي انت الله تا خوينا انت يتكبر مالتي ما تقيم الحد لانه ولا تغاغيها ترى بجيجا وسبزي ولا سرقوا خلو بجيجا انت زي قرص كانت سو حيش كاب كندي زي سرقوا خلو تقرصو ولا سرق خلو خي قرص كانت ترفك يحيش مالتي مخنياتو زغودل ነገር የለ ናፍቲ ፍርድ ዘይ ምፍራትካ لكن انت دعا بجيجا تفريدو سبزي يدون ترى قريص كايو ወይ ከዓ ሓደ ዓይነት ፍርዲ ናይ መቅተልት እንተ ደኣ ኮይኑ ናይ መገረፍት እንተ ደኣ ኮይኑ እንተ ደኣ ተረኺቡ ብዘይ ሓቂ እንታይ ክኸውን ማለት እዩ ዳሕራይ ጣዕሳይ ተጣዒስካ ኸ መለስ ኣይትመለስን እያ ኢላ خلاص እንተ ደኣ እቲ ጉዳይ ርግፀኛ እንተ ደኣ ኮይኑ ተረጋገፀ እንተ ደኣ ኮይኑ ብድሕሪኡ ፍርዲ ትውሳኔ ንኽውሰድ ይከኣል ማለት እዩ ስለዚ ኣብ ጣዕሳ ንኸይትወድቕ ዘጣዕስ ከተትርፍ የብልካን ስለዚ ተጠንቀቕ ማለት ተጠንቂቕካ እቲ ጉዳይ ኩሉ ብኩሉ ሸረኻቱ ተመራሚርካ ኣፃሪኻ እንታይ ትገብር ማለት እዩ ስጉምቲ ትወስድ هو طبعا الآية ذكرت إن جاءكم فاسق بنبأ لكن قالوا الفسوق حجب سباهيلو زلو طبعا قديتها يكون السخاء طبعا قد يكون فاسق سلامتها تباهيلو بناء على ما يحدث انت دعاتا زربح حصوت انت دعا خوينا فاسق خونيو لكن سخا من الباشا يتفلطون تخون فاسق وخونا يكونن سلازي ولا زي سبزي فاسق يكون سخا تفلطو فسق يبلكان لكن انت دعا حنت ورن تلكا زاور زيا مو بسنكا هذا عينت سقوم تخوسن انت دعا خوينكا ولا بزنا يسبز انت تقبر عليك خترغاغص عليك مالتي لذلك كلا اي مسكر تدريلو لانه الشهاده كل جزء انت غيرهم ما مالتي ولا حاجه مصيو مسكرون كله انت تمص مالتي غالبا الشهداء انت يكونوا مالتي كلته لانه سقوم تخوسو ده اذا ነገር زي ጉድአት አለው ጥቅም ለው ኸውን ኸይልዩ ስለዚ ولا حاجه امون كله كلا اي كما امون سبلو ስለምንታይ ተረጋግጽ ማለት እዩ لذلك حتى الصحابي هل الصحابة ما هم فسوق الأصل أنهم عدول عدل ينير لكن انت كركب خل مالتي حاله خلته كجاجا يخول يوم يعني ترخب نعو بخال عين تريو ونيرو كحسيني كورن السوق غير وزن جرزي لكن مسيلو زي جاجون يلن سلازي حتى توم يعني حتى في أحاديث النبي صلى الله عليه وسلم حدا خافت أسباب ناي في حديث زي مقبال انتايو
ሓደ ፍሱቅ ብለካ ዓድል ኣይኮን ላኪን ሙምክን እዚ ሰብ እዚ ዓድል ይኸውን ፈሊጡ ኣይሕሱን እዩ ላኪን ክርስዕ ክእል ወላ ይክእልን ይኽእል እዩ ሙምክን ይርስዕ ርስዕ ማ عنده علاقة بالإيمان وبالصلاح وبالعمل الصالح ممكن فراه ربي يحሱ ይደልን እዩ ላኪን ተጋጊኻ ሓንሳእ መስለካ አንታ ከምዚ ተረኺቡ ነይሩ ትብል ዳሕራይ ካልእ ሰብ መሰዘኻኸረካ እንታይ ትብል ኣነ ደኣ ከምዚ ኣንያ መሰላ هو ما كان عندك نية تكذب أصلا وحሶት ኣይመሰለካን ንሕሶት እውን ኣይኮንካን ጌርካዮ ላኪን እንታይ ኮይኑ እስኻ ብጌጋ ክትጋገ ትኽእል ማለት እዩ ከየፅናዕካዮ ድረሳዕካዮ والإنسان ينسى والإنسان كل ግዜ ወዲ ሰብ إنسان ما سمي الإنسان إنسانا إلا لنسيانه فهي شاملة نخله هو لكنه في النهاية معصي يكون فاسق إذا تبين ممكن يكون فاسق معناته لذلك طبعا من أول بقدم فلوط أنت خوينه فاسق أنت خوينه هذا أصلا منتهي إذا السبب زي أصلا فاسق أنت خوينه أصلا من أوله أي تقبلنيها لكن أنت حتى وإن صالح أنت خوينه الرقاقز أنت من الباشا السبب زون تقاقق يكون مالتي فنخلتي بحنسا تأسرماتي ثم يقول الله سبحانه وتعالى واعلموا أن فيكم رسول الله لو يطيعكم في كثير من الأمر لعنتم الله سبحانه وتعالى نتم بصوت نبينا محمد صلى الله عليه وسلم يبلغ واعلموا النبي صلى الله عليه وسلم مساخم يزله أن فيكم رسول الله ስለዚ ቦትኡ ሓልውሉ ኢኹም ኣኽብርዎ ኢኹም ቃሉ ስምዑ ቅድሚኡ ትእዛዛት ክትገብሩ ወይ ከዓ ቅድሚኡ ትእዝዙ ባዕልኹም ኣይትፈትኑ እንታይ ደኣ ኣይትተሃወኹ ንዕኡ ሰዓቡ ንዕኡ ተኸተሉ ለው እነ ነቢ صلى الله عليه وسلم ትስኹም ትብልዎ ወይ ከዓ እስኹም እቲ ርእቶኹም ትህብዎ ሕራይ ኢልኩም ነሩ ተዝኸውን ዝያዳ እንታይ ምኾነ ነይሩ لعنتم يعني نعخم مشقة نعخم انتايو الله سبحانه وتعالى أعلم بمصالحكم منكم اتي الله سبحانه وتعالى النبينا محمد صلى الله عليه وسلم زهبو زلو تئزازات كاب قويتاكم سلازخونه والنبي صلى الله عليه وسلم بعلو يكون انزوم صو زلو سلازي تمصلحناتكم تتقمناتكم نعخم زخونكم يفلطوا سلازي بعلكم مزيكم زياخم زيات تخون يا رسول الله زياخم زيات تخون محاشتلكم كتزاربوا ايتفتنوا يخم طراي انتاي قبورو نبي محمد صلى الله عليه وسلم طراي سعبوا يخم تقراريكم ناتكم رؤيتو خطوبوا أي تفتنوا إن شاء الله على أذان نمل بارك عليكم السلام ورحمة الله الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله لا إله إلا الله
طيب فالله سبحانه وتعالى حجي ዞም ሰባት እዚኦም ክትንቀቑ ከም ዘለዎም ይሕብሮም ኣሎ ማለት እዩ لأن الله سبحانه وتعالى እሲኡ ክምእዝዝ ዘለዎ ናቱ ትእዛዝ እውን ክስማዕ ዘለዎ لو أن الله سبحانه وتعالى እቲ ንሕና ንብሎን ወይ ከዓ ንመርፆ ወዲ ሰብ ባዕሉ ነቲ ዲኑ ባዕሉ ተዝገድፎ ነይሩ فالله سبحانه وتعالى يقول ولو اتبع الحق أهواءهم لفسدت السماوات والأرض ومن فيهن لو أن الله سبحانه وتعالى ናይ ሰብ ዘረባ ሰብ ደልዮ ንዕኡ ገይሩና ተዝኸውን ወዲ ሰብ ኩሉ ግዜ ዊንታናቱ ድሌቱን ኩሉ ቁኑዕ ኣይኮነን ሰማይን መሬትን ዘበላሹ እዩ ዝፍጽም ማለት እዩ فالله سبحانه وتعالى እንታይ ገይሩና ማለት እዩ ባዕሉ እቲ ኸይር ይሕብረና ኣሎ ማለት እዩ ويقول الله سبحانه وتعالى النبي أولى بالمؤمنين من أنفسهم فالنبي صلى الله عليه وسلم ون شفاق እዩ እቲ نعنا نخيرنا نعرفتنا نربحنا نطقمنا ዝኸውን ጥራይ እዩ ዝደልየልና ማለት እዩ فالله سبحانه وتعالى بتእዛዝ ንالله ትእዛዝ الله كل ግዜ ንالله سبحانه وتعالى ትእዛዝ ክንክተል ንነቢ محمد صلى اه عليه وسلم ጥራይ ትእዛዝ ክንክተል ከም ዘለና እዩ ዝሕብረና ዘሎ ማለት እዩ فالله سبحانه وتعالى ተጓይና ተመጣጢርናስ ባዕልና ዲን ክንምህዝ የብልናን ናትና ርእይቶ ኣብቲ እስልምና እውን ከነእቱ የብልናን እንተ ደኣ ከነእቱን ከንምህዝም ኮይና ዝጎድኣና ኢና ንገብር ዘለና ዳ እምበር ጥቕምና ኣይኮንና ንገብር ዘለና እቲ ጥቕምናን እቲ ንዓና ዝኸውንን አላህ ስብሓነሁ ወተዓላ ይፈልጦ እዩ እሱ እውን ገይሩልና እዩ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እውን ሓቢሮምና እዮም ስለዚ ሰዋእን ኣብቲ ግዜ ነቢና ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዚ ጉዳይ ጠብዓን ንመን ዝዘረብ ነይሩ ነቶም ሰሓባ ወዕለሙ አነ ፊኩም ረሱለላህ ኣብቲ ግዜቲ ማለት እዩ فأفت جزي نبينا محمد صلى الله عليه وسلم أتخلكله حجون كل مالتي زي قداي زي تمتاطيرك حليفك بعد خالتي دين كتأتولو رئيتو خان من رجع خان أي فكذا كاريو إنما السخاء كتكتري زلك الشيلك حرايلك كتمزازي زلك مالتي فالله سبحانه وتعالى نزوم صحابة زيهم انتهي بلو مالتي ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم الله سبحانه وتعالى دليلكم خير دليلكم نتي سناي أفتيكم إلى أنبر السخم سي كالأبو خقبركم نيركم نفسكم قداءكم نيركم تتبلوا زلهم بزيادة قداء مخون نيرو لو يطيعكم في كثير من الأمر لعنتم أي حرج نعكم أشجار مخون نيرو تتبلوا زلهم تمرصوا زلهم سي صبق مسلكم على لكن نعاكم دحراي زي تقولوا نجر من الباش كم انت إذا حسبوا صبح حجي كم زيادة عبادة أم حسبوا زلوا زيادة ناي الله سبحانه وتعالى فرهات ربنا خرئيو لكن الصغا حجيتي الرأي نهكا حتصير الرأي سلازخونه حجي مسيلوكا تقرب لك مالتي لكن أبنتائي نعاخا أنت يخون مالتيو قد يخون أي تقولون تقول داي هو لقيت بالحجي دحراي قناه متشرشا أنت يخون مالتيو كتملؤ أي تخيلن دحراي تخون نعاخا أشجاري يخون مالتي فالله سبحانه وتعالى يقول ماله بل الله سبحانه وتعالى نعاكم تإيمان أم لبكم صغير لكم زلو نتي إيمان أفتيكم زلو الله سبحانه وتعالى أيوه وكره إليكم الكفر والفسوق والعصيان كمون تي كحدة يكون تي فسوق تزي ززاء تي معصية مقبار عبي زنبتات مفتسام جيجاتات تكبار زي الله سبحانه وتعالى ون كاب لبكم كم زرحق كم تصلقوا غيركم على مالتيو كم زنت دعاخوينكم كا الله سبحانه وتعالى كافتم جبر تسناي كافتم مجد حق حزم زختروا تكونوا يخم اولئك هم الراشدون كل جزء نتينا الله سبحانه وتعالى تزازات زختلوا لبهم نخير نسناي تراي زفتو نكي نخدت نمعصيات تصلكا زيهم يوم بحقي نافتي مجدي خير مجدي قنعنا تحبرهم زخروا زلو أولئك هم الراشدون يلو الله سبحانه وتعالى قال المتصفون بهذه الصفة بصفة الرشاد أهل الرشاد زبالو الراشدين زبالو إزي إيوم إلو الله سبحانه وتعالى يحبرنا مالتي ثم يقول الله سبحانه وتعالى فضلا من الله ونعمة إذا خاء
ልبኹም ንخيር ሰናይ ፈታዊ ዝፈቱ ንእከይ ክሕደድ ፀልእ ገይርዎ ዘሎ እዚ ካብ መን እዩ ናይ መን ርዝቅን ሽሻይን እዩ መን ይሂብኩም ፀጋ ናይ መን እዩ ናይ الله سبحانه وتعالى فضلا من الله ونعمة الله سبحانه وتعالى ዝለገሰልኩም ፀጋ ከም ምዃኑ ክትርስዑ የብልኩምን ናይ ጎይታ ሽሻይ እዩ فلذلك قلنا እቲ ኢማን ንገዛእ ርሱ ሓደ ዝዓበየ ሽሻይ الله سبحانه وتعالى ዝበካ ማለት እዩ እሞ ከዓ ኢማን ልብኻ ንخيር ሰናይ ንኽፈቱ ከዓ ልብኻ ፈታው ኢማን ፈታው ሰናይ ፀላኢ እከይ ፀላኢ ክሕደት ገብሮ ከሎ الله سبحانه وتعالى ዓብይ ሽሻይ ስለ ዝኾነ ንጎይታና الله سبحانه وتعالى ከዓ ከተመስግን ይግባአካ والله عليم حكيم أي الله سبحانه وتعالى ون ቶም حቂ بحቂ መገዲ ኢማን ዝደልዩ ንኢማን ንخيር ዝፈቱ الله سبحانه وتعالى ይፈልጦም መን ከም ምዃኖም ውን ይሪኦም እዩ እሞ ነዞም ሰባት እዚኦም ከዓ ንመገዲ خيር ንመገዲ ኢማን ክመርሖም እዩ والله سبحانه وتعالى حكيم الله سبحانه وتعالى كل ግዜ ከዓ ጥበበኛ እዩ ጥበብ ዘለዎ ትእዛዝ ጥበብ ዘለዎ ሸርዒ ጥበብ ዘለዎ ተግባራት እዩ ዝገብር الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى ዝገበሮ ኩሉ بጥበብ ይገርዎ ማለት እዩ ጠቃሚ ተዘይኮይኑ الله سبحانه وتعالى ኣይፍጽሞን እዩ ቃላት الله سبحانه وتعالى ኩሉ ጥበብ ዝመልኦ እዩ ሕክማ ዝመልኦ እዩ ነናቱ ዝሓዘ መመስርዑ ዝሓዘ እዩ الله سبحانه وتعالى ዘውረዶ ሸርዒ ኣብ كتابه ይኹን ኣብ ሱና ነቢ محمد صلى الله عليه وسلم ዝሸርዖውን ኩሉ ብጥበብ ዝኸውን እዩ ጠቃሚ ንወዲ ሰብ ዝኾነ ኣብዛ ዱንያ እዚኣ ጠቂምዎ ናብቲ ናይ ኣኼራ ዝዓበየ ደረጃ ዝለዓለ ደረጃ ናይ ጀና ዘብፅሖ ክገብሮ እዩ والله سبحانه وتعالى ዝኾነ ነገር ክقድር እንከሎ ብጥበብ እዩ ዝገብሮ ዝኾነ ይኹን ወሪዱካ الله سبحانه وتعالى ቀዲሩልካ ሙሲባ እንተደኣ ወሪዱካ እዚ ሙሲባ እዚ ወሪዱካ ዘሎ الله سبحانه وتعالى ከቲቡልካ ቀዲሩልካ ዘሎ እዚ ነገር እዚ ብጥበብ ከም ዝገበሮ الله سبحانه وتعالى ክትርስዕ የብልካን ከምኡ ውን እንተደኣ ሰናይ ኣውሪዱልካ ቀዲሩልካ ከዓ እዚ ابتلاء እዚ ብሰናይ ይኹን ብእከይ ብጥበብ الله سبحانه وتعالى ከም ምዃኑ ውን ኣይትረስዕ ኢኻ ስለዚ ኩሉ ግዜ ናብ ጎይታ ናብኡ ደኣ ተፀጋዕ ኢኻ ካብኡ ጥራይ ድለእ ኢኻ እቲ الله سبحانه وتعالى ዝኣዘዘካ ትእዛዛት ተኣዚዝካ እንተደኣ ኼድካ ንዕኡ ነዚ መንገዲ ቅንዕና ሒዝካ እንተደኣ ኼድካ ኣብሽር ኣጆኻ الله سبحانه وتعالى ውን كعوتك أولئك هم الراشدون زبلهم زلو أفت مجد رشاد أفت مجد خير أفت مجد قنعنا كل جزء كزن حكا أيو أقول قولي هذا وأسأل الله سبحانه وتعالى أن ينفعنا بما سمعنا وأن يعلمنا ما ينفعنا وأن يزيدنا علما وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.